Comme Khawki, j'espère que vous allez bien. Bon, je vous retrouve pour une nouvelle vidéo dans laquelle on va aborder ensemble un sujet très intéressant, les motifs de refus de visa étudiant. Bon, avant de commencer, لازم نعرفوا بلي هاد les motifs de refus de visa d'étudiant كاين 7. On va les expliquer inchallah d'une façon détaillée. كل واحد وحده. Bon, premièrement, واش عندنا le document. Le motif الاول اللي هو le document de voyage présenté est faux ou la falsifié. هذه سهله. هذه واش معناتها؟ هذه معناها بلي لو باسبور تاعك حبيبي راهو مزور وراهم مفاقوا لك. Bon, le deuxième motif واش يقول لك vous n'avez pas fourni la preuve que vous déposez de ressources suffisantes. C'est-à-dire en deux mots واش معناتها بلي لو غارون تاعك ما راهوش solvable. Un garant solvable واش معناتها بلي قلنا هذاك le montant تاع 615 euros par mois تضربه في ثلاثة. هذاك لو مونطون اللي يخرج لك اللي هو 1800 حاجه اورو، هذاك لازم يكون لا باي تاع لو غارون تاعك ديباسيه. هذا ما كان. بور لي جون اللي يديو ان ريفو الموتيف 2 واش لازم يديروا؟ جوست يبدلوا لو غارون تاعهم ويديروا ان غارون solvable ولا de compétent. Bon, donc le troisième motif. Le troisième motif, c'est que vous n'avez pas justifié de votre admission dans un établissement d'enseignement supérieur. واش معناتها؟ هنايا انت راك مداير فيزا ديتود. فيزا ديتود واش معناتها لازم تحط une attestation de préinscription تاعك اللي بعثتها لك كومبيس فرانس. دونك نتايا كي ما تحطش هاد لافيش دونك ما عندها حتى معنى. دوكو راح تدي هاد لو موتيف اللي هو 3. Donc, le motif 4. Le motif 4, c'est que vous n'avez pas présenté d'éléments suffisants permettant à l'autorité consulaire d'assurer que votre séjour en France à des fins d'études ne présenterait pas un caractère abusif. هنايا en deux mots هذا يقول لك le fameux motif 4 شي هو يحكي على لا فيسكاك. لا فيسكاك هذايا يقدر يكون favorable ولا défavorable. Défavorable genre la majorité مدولهم تاع اللي يديروا les demandes تاع les écoles privées يعطيهم un avis défavorable. Pour les gens اللي يديروا اللي يديروا اللي يفوتوا على campus France ويديروا ان établissement public normal et يجي يعطيهم le motif 4 واش معناتها باللي لا فيسكاك تاعك ما راهوش فاليدي. لا فيسكاك سي كوا؟ سي لونتروتيان اللي عقبتيه مع هذاك لاجون دو كومبوس فرانس. لاجون كي تكمل هذاك لونتروتيان تاعك لاجون واش يدير؟ راح يدير عليك اون سانتاز جور يحكي عليك واش شاف جور باغ اكزومبل لو كورسيس تاعك لي ستاج اللي درتيهم اسكو عندك لوبجيكتيف تاعك جور لو بروجي ديتود تاعك ولا بروجي برو تاعك il est bien défini. Est-ce que شافك sérieux؟ est-ce que شافك تتمسخر lors de l'entretien معاه et tout. هذا ما كان. Malheureusement هدايا le motif 4 ما نقدروش نريكتيفيوه. جوست بركا pour les gens اللي حابين يعرفوا est-ce que la فيسكاك تاعهم validé ولا لا يقدروا يكونتاكتيو هذاك لو ريسبونسابل تاع لا فورماسيون وهو يقول لكم est-ce que la vie تاعكم elle est favorable ou la défavorable. 5. Les informations communiquées pour justifier les conditions de séjour sont incomplètes ou là ne sont pas fiables. C'est-à-dire, هنايا يحكي لك على le problème d'hébergement. هنايا soit عندك l'hébergement شي يقول لك de préférence يكون l'hébergement تاعك genre le lieu d'hébergement تاعك ولا l'université تاعك لازم تكون la distance ما بيناتهم pas plus de 50 km maximum. ولا هنايا كنت دير باغ اكزومبل 60 كيلومتر ولا حاجه زايده قادرين يعطيوك ريفو. ولا تاني يعطيوك ريفو كي يكون لو لوجمون هذاك ما راهوش ديكلاري سيتادير ما راهوش éligible au service APH. Donc, le motif 6 que vous faites l'objet d'une mesure vous interdisant le retour sur le territoire français. هنايا واش معناتها باللي نتايا genre déjà رحت لفرنسا وصا ديبون حركت الفيزا تاعك وحكموك ورجعوك وقال لك ما بقيتش ترجع لفرنسا اي تو. هذه باغ اكزومبل هاد لو موتيف يعطيوها لا بليبار تاع لي جون اللي راحوا ديجا لفرنسا وحكموهم ولا صا ديبون ولا ديباساو هذيك لا دات تاعهم تاع الفيزا ديباساو لو سيجور تاعهم.
Donc, le motif 7. Le motif 7, vous présentez un risque de menace pour l'ordre public, la sécurité publique ou la santé publique. هنايا من الاخر راك يقول لك نتايا راك تشكل علينا تهديد في فرنسا، ونتايا راك ماكش نورمال، و سا ديبون نتايا راك ارهابي ولا عندك مرض واحد اخر ولا سا ديبون. هذا ما كاين لا فيديو تاع نهار اليوم. جيسبر تكون عجبتكم، جات فيت في باش ما نطولش عليكم وتفهموا سكي انتريسون. بون ما تنساوش ديروا لي ابوني والجيم اي كومونتير بيان سور لا حبيتو. و بور لي جون اللي حابين كاين ان جروب تاع واتساب انا درتو فيه لي ديمارش تاع كامبوس فرانس. enfin les démarches spécialisées في les démarches تاع فيزا. لا كان حابين تدخلوا ما تنساوش تخليو لي الكومونتير تاعكم وكونتاكتيوني نشوفوا كيفاش نتكونتاكتيو في البريفي ونلحقكم في هذا لو جروب.